اے سامان پیک ہویا پیا ہوا، بکسے پے نو۔ تے باقی ہور وی چیزاں پیاں کوئی کافی کر۔ ایک بکسا ہے پیا، نال پر ہے بیگ ایک وی پیا ہوا ہے۔ اے چیزاں، اے وی سامان پیا ہوا، بیگ ہوئے، پیک ہوئے پے۔ تے ہن میں تساں کی سارا کچھ دسنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بھائیو دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ امان چ ہوسو جاں وی ہوسو، تساں دعاواں۔ بالکل میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اج میں بڑے دناں بعد ولاگ بنان لگا، ویڈیو بنان لگا ہاں۔ تے اج جیڑا نا میں تساں کی ایک سرپرائز جیڑی ہے او رکھی ہے، اچانک جیڑی ہے او اساں نی تیاری کوئی ہوئی ہے۔ تے لیکن تساں کی دساں نا کہ بعد چ اس نے ویڈیو نے آخر پر نا کہ دساں نا کہ میں کیڑی جگہ جا رہے ہاں، کتھے جا رہے ہاں۔ اسی پوری فیملی جیڑی ہے، جیڑے اسی سارے جا رہے ہاں۔ تے سامان نشان وی جیڑا میں تساں کی دسنا وا، بکسے نا او وی پیک ہوئی گئے کافی، ساڈے بکسے نا اج۔ اللہ نے خیر نال اج نی جیڑی ہے نا اساں شام نو انشاءاللہ اساں چلے جاساں۔ تے اے ہن تساں کی ویڈیو گیس تساں اے کرنا، میری ویڈیو جیڑے بندے بھائی تکسن تکنے آلے او گیس کرے اساں او پوری فیملی ہے کیڑے شہر جا رہے ہاں۔ تے اے ہن تساں کی جیڑی ویڈیو آخر نے مقام پر جیڑا پہنچساں نا، تے اولا میں تساں کی دساں نا کہ جیڑی ہے میری، کیڑی جگہ دا سی وی جیڑے اساں جا رہے ہاں۔ کچھ ٹائم واسطے اساں ہولی ڈے جیڑی ہے او کرنی ہے، ٹھیک ہے۔ ہن میں تساں کی دسنا۔ ایک ہے پیا نا بکسا، تے اس نے نال ایک ہے بیگ جیا پیا، اے وی ہالی کچھ اس نے چیزاں پانے آلیاں، پیکنگ کرنے آلیاں۔ اے بکسا آلریڈی پیک ہو گیا ہوا ہے۔ تے کوئی سامان نہ پیا ہوا ہے، کچھ اے بکسے پے نو، ماشاءاللہ نا کہ پیکنگ ساری ہوئی ہے۔ تے کچھ ہالی رہنی ہے، بکسا پیا ہوا ہے، کوئی برتن جیڑے ہانڈے کیاں پیاں نے تھے۔ اے ہالی کچھ کھلار پیا کافی نا کہ چیزاں چانے واسطے۔ تے اے بکسے تیار ہوئے تے کچھ ایک آدھ اس روم چ وی پیا ہوا ہے، اے وی چھوٹا جیا بکس ہے، اے وی چھوٹا جیا ٹچی بکس ہے۔ تے مطلب، اسی ساری پوری فیملی جیڑی ہے نا، اسی کہیں جا رہے ہاں۔ اے ایک صبا ہوا ہے، اے صبا کی تکیا نے میری جیکٹ اس لائی ہے، تیار ہوئی ہے، بال کھولی کر رکھے اس۔ تے باقی اپنا دس ادھر کپڑے دس، کپڑے دس کیڑے لائے نی، نائس لائے نی کپڑے۔ صبا نے جی کپڑے تکو، صبا نے تے جیکٹ جیڑی ہے ابو نی لائی ہے، تے بی منہ وچ پائی ہے اتنی بڑی۔ صبا کتنے سالاں نی ہوئی گئی ہے؟ ہیں؟ بی کڈ منہ وچ باہر ہو۔ پورا کر ابو کی دس کتنے سالاں نی ہوئی ہے؟ 5۔ 5 ہی نہیں، 6 نہیں ہے۔ 6، 6 نی ہوئی گئی ہے۔ چلو ٹھیک ہے۔ تے بائے بائے کر، السلام علیکم کر۔ ادھر تک کر نا۔ صبا ادھر تک گل کر، آکھ بھائی، ابو جی السلام علیکم۔ آکھ نا ابو جی السلام علیکم۔ اچھا، تے دا ایک ہے وی جیڑا نا، اس نا وی پچھا جیڑا بڑا خیال رکھنا پینا ہوا ہے۔ ایک ادھر ہے جیڑا میرا اے ریمبو ستے ہوا ہے۔ تے اے ریمبو تکیا نی کتنا پیارا ہوا ہے۔ تے ماشاءاللہ نا کہ اس نے وی نا کہ لوکیشن جیڑی ہے اس نے بارے چ وی میں دسیا ہے۔ تے بڑا آرام نال سو رہیا جی۔ تے نیند آئی ہے، صبح نہ جاگنا سی پیا۔ ہاں جی دوستو، تکیا نے سامان سارا پیک ہویا ہوا ہے۔ تے اساں وی ریڈی ہوئے ہاں، میں تے ظاہر ہے میرے صبا کی تکیا نے جیکٹ میری لائی ہے۔ انشاءاللہ اللہ خیر کیتی ہے، اج نے اساں جیڑا ہے نا باہر جا رہے ہاں۔ تے ہن باقی جانیاں جانیاں ایک ہور چیز ہے جیڑی او اج اساں لاسٹ، اساں چکن مسالہ جیڑا ہے نا، او اس نے وچ مٹر پائے نے، او بنا رہے ہاں۔ تے ہانڈی اساں کہ او وی اج تساں نال شیئر کرنے آں، دسنے آں۔ تے اے ویکھو، اے وی بن گیا چکن مسالہ۔ تے ماشاءاللہ نا کہ ہانڈی تیار ہے۔ تے ہانڈی بنی گئی ہے۔ تے باقی باہر خالی سٹیم واسطے دتی ہوئی سی۔ تے باقی جیڑا تساں کی باہر نا ویو دسنے آں، تے باہر وی تکو کتنا پیارا اج ویدر بنیا ہوا ہے۔ پنڈ چ دسنا، ٹھیک ہے، یا باہر چلنے آں۔ اے تکیا نے کتنی ہوا چلنی ہے پئی، ہوا نال آج میں آکھیا کتنا پیارا موسم ہے، ماشاءاللہ۔ اے موسم کھول ڈا، جے نا کہ موسم جیڑا نا، اے کافی ہوا چلنی ہے، پھر ہوا دے نال جیڑا نہیں ہے، او وی کافی جیڑی اے ٹھنڈی ٹھنڈی ہوا ہے۔ تے لگنا اج نا جیڑا ساڈا نا ٹرپ ماشاءاللہ نا تاں بہت ہی انجوائے ہوسی۔ تے تساں نال اتھا وی ہن جا کے شیئر کرساں انشاءاللہ۔ تے باقی ہن ملنے آں تساں کی ایئرپورٹ پر، ٹھیک ہے۔ اپنا بہت سارا خیال رکھے، اپنی دعاواں یاد رکھے۔ اللہ نے حوالے۔ جی، السلام علیکم۔ ماشاءاللہ، اے تکو روڈ کتنا بزی ہے۔ جدوں جانے آں تے اس پاسے تے کوئی مسئلہ نہیں، واپس آلے پاسے نا کتنی بزی روڈ جیڑی ہے، او تکی نہیں نظر آئی رہی سی۔ تے مانچسٹر روڈ، تے صبح صبح نا ٹائم ہے، تے ساریاں کی گڈ مارننگ، السلام علیکم۔ ہن اساں جیڑے بیٹھے آں گڈی چ، اے تیاری جی ہوئی ہے فائنلی۔ ماشاءاللہ نا تساں کی دسیا سی تے ہن میں کہ تساں کی ویو جیڑا کرایا موٹر وے نا وی، تے اس نے نال ہن بچے میرے جیڑی فیملی ہے او تے چلے گئے۔ سرپرائز اے سی کہ میرے خالی بچے جائی رہے سن تے میں کونا گیا، لہذا نا کہ میں ہن جائی رہیا واپس گھر۔ تے ٹھیک ہے، ہن تساں نال ملاقات چل کے گھر ہی ہونی ہے۔ جی ہاں، میرے پیارے بھائیو دوستو، میں واپس آ گیا گھر۔ میں تساں کی اگے ایک چھوٹی جی ویڈیو بنائی ہے اپنے، اس نے میں دسیا سی بھئی کچھ اساں اچانک جیڑا میں سامان تساں کی دسنا سا پیک ہویا ہوا، اساں جا رہے ہیں، تساں گیس کرنا ہے اساں کتھا جا رہے ہیں۔ سرپرائز میں رکھیا سی، سرپرائز اے سی، میں کونا جا رہیا، لیکن میرے بچے جیڑے نے، میری فیملی ہے، او گئے نے، انہاں کی میں ہن چھوڑ کے آیا، میں واپس آ گیا گھر۔ تے اج نی ویڈیو جیڑی ہے، اتنی جیڑی میں بنائی سی نا، کہ اس نے چ او ہن انشاءاللہ اللہ نے خیر نال میرے بچے جیڑے نے، او فلائی کر گئے نے۔ تے او گئے نے جی پاکستان۔ ہن تساں میری ویڈیو کی لائک کرے، سبسکرائب کرے، تے اپنی دعاواں میں یاد رکھے۔ اسے نال میں ہن اجازت چاہنا۔ تے اج نی ویڈیو جیڑی اتھوں تک ہونی ہے، سرپرائز میرا اے سی، ٹھیک ہے۔ تے اللہ سننے والا ہے، تے اپنا بہت سارا خیال رکھے۔ تے تب جو اجازت دیو نویں ولاگ واسطے، رب راکھا۔